أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم. الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل. فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم. إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين. ولا يحزنك الذين يسارعون في الكفر إنهم لن يضروا الله شيئا يريد الله ألا يجعل لهم حظا في الآخرة ولهم عذاب عظيم. إن الذين اشتروا الكفر بالإيمان لن يضروا الله شيئا ولهم عذاب أليم. ولا يحسبن الذين كفروا أنما نملي لهم خير لأنفسهم إنما نملي لهم ليزدادوا إثما ولهم عذاب مهين. ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب وما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء. فآمنوا بالله ورسله وإن تؤمنوا وتتقوا فلكم أجر عظيم. ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير. لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق ونقول ذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد. الذين قالوا إن الله عهد إلينا ألا نؤمن لرسول حتى يأتينا بقربان تأكله النار قل قد جاءكم رسل من قبلي بالبينات وبالذي قلتم فلم قتلتموهم إن كنتم صادقين. فإن كذبوك فقد كذب رسل من قبلك جاءوا بالبينات والزبر والكتاب المنير كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. لتبلغن في أموالكم وأنفسكم ولتسمعن من الذين أوتوا الكتاب من قبلكم ومن الذين أشركوا أذى كثيرا وإن تصبروا وتتقوا فإن ذلك من عزم الأمور. وإذ أخذ الله ميثاق الذين أوتوا الكتاب لتبيننه للناس ولا تكتمونه فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون. لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض
रब्बना मा खलक़्त हाज़ा बातिला सुब्हानक फ़क़िना अज़ाबन्नार रब्बना इन्नक मन तुदखिलिन्नार फ़क़द अख़ज़यतहु वमा लिज़्ज़ालिमीन मिन अंसार रब्बना इन्नना समिअना मुनादियन युनादी लिल-ईमान अन आमिनू बिरब्बिकुम फ़आमन्ना रब्बना फ़ग़फ़िर लना ज़ुनूबना वकफ़िर अन्ना सय्यिआतिना वतवफ़्फ़ना मअल अबरार रब्बना वआतिना मा वअदतना अला रुसुलिक वला तुख़ज़िना यौमल क़ियामह इन्नक ला तुख़्लिफ़ुल मीआद फ़ास्तजाब लहुम रब्बुहुम अन्नी ला उदीअु अमल आमिलिन मिनकुम मिन ज़करिन औ उन्सा बअदुकुम मिन बअद फ़ल्लज़ीन हाजरू वअख़रिजू मिन दियारिहिम वऊज़ू फ़ी सबीली वक़ातलू वक़ुतिलू लअुकफ़िरन्न सय्यिआतिहिम वलअुदख़िलन्नहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हार सवाबन मिन इंदिल्लाह वल्लाहु इंदहु हुस्नुस सवाब ला यगुर्रन्नक तक़ल्लुबुल लज़ीन कफ़रू फ़िल बिलाद मताउन क़लील सुम्मा मअवाहुम जहन्नम वबिअसल मिहाद लाकिनिल लज़ीन इत्तक़ौ रब्बहुम लहुम जन्नातुन तजरी मिन तहतिहल अन्हार ख़ालिदीन फ़ीहा नुज़ुलन मिन इंदिल्लाह वमा इंदल्लाहि ख़ैरुल लिल अबरार वइन्न मिन अहलिल किताबि लमन युअमिनु बिल्लाहि वमा उन्ज़िल इलैकुम वमा उन्ज़िल इलैहिम ख़ाशिईन लिल्लाह ला यश्तरून बिआयातिल्लाहि समनन क़लीला उलाइक लहुम अज्रुहुम इंद रब्बिहिम इन्नल्लाह सरीउल हिसाब या अय्युहल्लज़ीन आमनु अस्बिरू वस्साबिरू वराबितू वत्तक़ुल्लाह लअल्लकुम तुफ़्लिहून आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम वसदक़ रसूलुहुन नबियुल करीमुल अमीनुल हफ़ीज़